الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، واجعل لي وزيرا من أهلي، رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. بلوچ قوم ءِ مڑاداریں بچاں، مہروانیں مات و گہار و چک و اولاداں، مئے و شمئے دیوان بنگیج بوتت چہ اے خبرا کہ اسلام کجام و کجام راہ و رہبندانی سببا جہانا تالان بوت۔ من شمئے خدمت ءَ عرض کرتت کہ دو چیز بنیاد انت، یکے علم و یکے ادب، اخلاق، وشیں رو و رفتار، راست بازی، وش روئی، اے ہنچیں چیزاں کہ اے انسان ءَ کشنت وتی طرفا۔ و تقریباً، تقریباً دنیا ءِ ہر کامیابیں راجے یا جماعتے و گلے مجبور انت کہ اے عادتاں بزوری۔ بلے فرق ہست یک مسلمانے ءِ اے عمل ءِ تہا و یک عام مردمے ءِ اے عمل ءِ تہا۔ پہ عام مردماں اے یک چاگردی حاجتے و ضرورتے کہ اے کارا بکن، پہ مسلماناں اے عبادتے۔ پہ مسلماناں اے نیکیں عملے کہ ہمے نیکیں عمل دمان دمانک، قطرہ قطرہ آئی اعمال نامہ ءِ تہا نبیسہ و تحریر بن و قیامت ءَ پہ ہمشاں اللہ آرا اجر دے۔ اللہ رب العزت ءَ قرآن کریم ءِ تہا وتی رسول ءِ بازیں شانے و بازیں شرفے و بازیں کمالے ذکر کرتا۔ باز جاہ ہستاں۔ چہ آیاں یکے اے ہم ہستیں کہ لقد جاءکم رسول من انفسکم، رسول شمئے گورا اہتا چہ شمئے وتی انسانی چاگردا، چہ شمئے وتی مکہ چاگردا، چہ شمئے وتی قریش چاگردا۔ آ توارے کہ آرا اولی بانگ بگوشے، کجام زمین ءِ تہا کہ آرا آ بانگ و اذان دیگ ءِ حکم رستا، چہ اے توار و چہ اے بانگ و اذان ءَ 40 سال آئی یک انچیں زندے گوازینتا کہ آئی وشیں ادب و اخلاق پہ مردمان نمونہ بوتا۔ آئی راست بازی و خیرواہی پہ مردمان نمونہ بوتا۔ ہر کسی دل ءِ تمنا بوتا کہ منا گوں محمد یک دوستی و یک بیلی و براہندگی بہ بی۔ پمیشا اسلام ءَ رند اللہ ءَ بازینی ءَ را نصیب کو، بازینی بے بہر بو۔ ابوبکر ہما وقت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ جگری یار و دوست ات، رندا ہم ہنچوش۔ اے مزن مزنیں قریشی سردار زادہ و نواب زادہ کہ اسلامش قبول کو، عثمان ابن عفان پیمیں مردم، ابتدائی روچانی مسلمان، عبدالرحمن ابن عوف، سعد ابن ابی وقاص، بلاہ بلاہیں نامی گرامی افراد، بل اے دگران تماماً یک عمرے بس ہیں کہ اسلام ءِ ابتدائی روچاں اگرچہ آئی گام و راہ و رہبند زبر و سک و خطرناک اتاں، بلے ہنچیں عمرے ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ دعا چہ اللہ لوٹت کہ خدایا عمر منا بدے۔ اور اللہ رب العزت ہم وتی رسول ءِ دعا قبول کو۔ لقد جاءکم رسول من انفسکم، چہ شمئے وتی جندے درچتگیں مردماں یک رسول۔ شما بشری چاگرد حساب بچارتی، انسانی، قریشی، مکہ مردمے، 40 سال پہ عزت و احترام یک دمانی شما چہ آئی اے پیمیں چیزی ندی کہ آئی بے بلا و دور ساعت عیبے پولنگی بہ بی۔ پدا بچار کہ رندا آئی ہیل و عادت چون۔ عزیز علیہ ما عنتم، او امت، اے ہما رسولیں کہ شمے سکی آرا توریت، چیزے کہ شمارا گرانی تہا دور بدنت، رسول توریت۔ حریص علیکم، پہ شما بنی نوع انسان اسلام قبول کنگا بے اندازہ حرص و لالچی ہیں، بے اندازہ، حد و حسابے نیستی۔ آئی آرام و آئی قرآن کریم مبارکیں آیت کہ ایھا المدثر قم فانذر، اے ور ما باز جا عرض کرتا، الحمدللہ شمارا ہم گشانے۔ قم فانذر، پادا و دنیا یا ڈاہ بدے۔ مفسران نوشت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنگ بو کہ پادا، پادا، پدا ننشت، ننشت۔ اے 23 سالاں چہ وتی اللہ ءِ توار ءِ تالان کنگ ءَ یک دمانے ننشت۔ پہ امن و پہ جنگ و پہ ہجرت و پہ نصرت و پہ چاگرد ءِ تہر دیگ و برشانگ و یک کر بوگ، تمام مرحلہ یاں یک پادا و یک حالا و یک پیما اوشتات۔ چیا کہ حریص علیکم، چہ وتی مہربانیں ادب و اخلاقا مدام آرا ہمے حرص ہستیں کہ شما اسلام۔ وبالمؤمنین رؤوف رحیم، و پہ مؤمناں باز مہربانیں، باز شفقت کنوکیں و بے اندازہ درگوز کنوک، رحم و شفقت کنوک، مہربانی کنوک، حد و حسابے نیست۔ رسول ءَ را اللہ یک شانے داتا، یک طاقتے داتا۔ آ کلیں وتی اے شان و اے طاقت و اے زورا پہ شما کارمرز کنگا انت۔ و عرضوں کو دو نکتہ پیسریں دیوانا، یکے علم، یکے اخلاق۔ حضرات صحابہ کراما چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں علم و ادب در برتاں۔ آیانی پدا ادب و اخلاق بنیاد ہمیں پیما۔ آیانی کوشش ہم ہمیش ات۔ آ ہم سگوک و اوپار بروک ات۔ آ ہم چہ دل ءِ جہلانکیا پہ ہر یک انسانیا خیرواہ و غموار ات۔ آ ہر جاہ کہ دیمش کپت، آیانی دعا ہمش ات کہ یا رب العالمین، ما پہ تئی بندیانی درگیجگ و آیانی راہ راست سرا آرگ در آیگا ایں، مارا فتح بدے۔ قرآن ءَ اے وعدہ ہم ہست انت کہ اللہ فرمان کن کہ من وتی رسولانا مدد کناں و رسول راہ روکانا ہم مدد کناں، اہل ایمان ہم مدد کناں۔ مددی کرتاں۔ فتح ایران تہا صحابہ کرام و ایرانیانی لشکر بلاہیں فاصلے ہست۔ اللہ امر بو کہ ایران لشکر تیوگ تیوگ آہت و صحابہ کرامانی دست بیعت کرت و ہمانی ہمراہ بوتا۔ شما بلوچ قوم نامی جنگی سردار کہ آ روچی ایرانی شاہی فوج کمانڈر ان چیف ات، ہما مسلمان بو۔ بنام شاہ سوار یا سیاہ سوار۔ منی اصطلاح تو ہمیشی گوشی کہ لفظ شاہ سوار انت، بلے خیر کتاباں نوشتہ سیاہ سوار۔ ممکن ہے آئی طوفانی شکلی بوتا آئی سواری ہے یا آئی ہسپ و آئی ہما چیز انچیں سیاہین و ہما رنگینی بوتا کہ سیاہ سوارش گوشتا۔ واللہ اعلم، یہ انچیں گپی بلوچی کہ من گوشگا۔ لیکن حقیقت اش انت کہ نام سیاہ سوار اور گوں صحابہ کرامانی لشکرا خبر و حال کن، مذاکرات کن، علم گندی، علم و رند عمل گندی، شائستہ اخلاق گندی، وت و لشکرا روت و اسلام قبول۔ ہمے پیم روم فتح، ہمے پیم بیت المقدس فتح، ہمے پیم صحابہ کرامان و رندی دور و زمانگانی فتوحات، ہمے پیم ہشتمی و ششمی و ہفتمی و ہمے درمیانی قرنانی تہا مشرق بعید ءَ روک و دین ءِ توار و دعوت ءِ تالان کنوکیں تاجر، عربیں تاجر دور دانگ کہ پہ تجارت آیانی مقصد نہ ات، آیانی ذریعہ ات ہمودا رسگے۔ تا دور و دراجیں نقطہ وترا سر کنگے، اے یک بہانہ و یک ذریعہ ات و تجارت پدا اودا آ علاقہ مردمانی نزیک کنگ خاطر آیاں کرت، تاکہ اے ہم بگندن تجارت اللہ بندیانی یک ضرورت ہے۔ و اشرا یک اصول و ترتیب ہے۔ کسے کہ تجارت تا راست بو، اللہ مال و میراث امین ہے۔ مزنیں درجہ و سعادت کے است۔ تجارت ہم انبیاء علیہم السلام کار ہیں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اولی راج و قوم تہا امانت و دیانت حقیقی شکل و صورت گندگ معاملہ و ہم تجارت ہم بو کہ حضرت خدیجہ رضی اللہ عنہا مال برتت۔ تاں روگ، تاں آیگ، تاں نفع، تاں تجارت اصول، ترتیب۔ یک انسانے کہ گوشے بظاہر علمی ہم نیست، نوشتہ و وانگ نزان، علمانی بنیاد، عملانی بنیاد، اخلاق بنیاد، شرافت بنیاد سبب ببیت کہ کلیں جہانا اے پیم بیاری کہ اللہ فرمان کن آیتیں، اللہ ولی الذین آمنوا، اللہ پشت و زور انت وتی ایمانداریں بندیانی۔ ادا ایماندار مئے شمئے بلوچی نہ کہ فلانی ایمانداری، نماز کن نہ کن یا روچگ بی یا نبی، بلے وش روئیں مردمے، مالا نوا دگرے یا دگرا گوچڑ نہ کن۔ نہ، ادا ایمان مقصد ہما کہ اللہ و اللہ رسول تمام شریعت و حکمش قبول ہے۔ یخرجهم من الظلمات الی النور۔ اللہ آیاں چہ تہاریاں پر روشنی ءَ با۔ چیا کہ اللہ داتگیں حکم و شریعت و اخلاق و ادب اے سبب جوڑ با کہ اے انسان پہ جہان ءَ رہشون ببا۔ ہنچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے صحابہ کرامانا و صحابہ کرام دنیا ءَ را ہما علم و ادب و اخلاق کہ دات، مرچی ہم اے جہان ہما چیزے اوستی و وازمندگے منی واجہ۔ اے یک گپ۔ اے ہبر ہم ما شما گندیں، مخصوصاً منی ہما عزیزیں دوست و برات کہ مغربی ملکانی تہا جہ مننداں۔ گیشتر بحث و خبر بوتگ و مئے عزیزیں دوستاں ءَ گندگایاں چونیں چونیں مزن مزنیں نامی مردم اسلام قبول کناں۔ چیا؟ علم و اخلاق۔ کتابانی تہا دیستگیں علم و اخلاق۔ اگر نہ مرچی ایں بدقسمتی ہے کہ مسلمان تہا نہ آ علم موجود ہے، نہ آ عمل و نہ آ ادب کہ آ روچی جہان ءَ را آیانی ضرورت ہے۔ نیستاں، بلے خیر کتابانی تہا ہستاں، چونکہ من ابتدا عرض کرتگ ات کہ اے دین یک علمی دینے کہ ایشی بنیاد علم سرا ہے۔ تو مارا ہم ہمیں جد و جہد و ہمیں کوشش کنگ لوٹی کہ ما پہ علم دنیا ءَ پیش بداریں کہ حق اسلام ہے۔ و ہما خلائے کہ دنیا آرا محسوس کنگ و مارگا ہے، آ خلائے را اسلام ذریعہ جہان پر کنگا ہے۔ ما چہ آیاں بے بہر مہ بیں۔ ما گوں وتی ادب ءَ، گوں وتی اخلاق و شرافت ءَ، ہما شرافت و اخلاق ءَ کہ مارا قرآن و حدیث ءَ تعلیم داتگ، ہمائی ذریعہ ءَ ما ہم گون بہ بیں۔ ما ہم جہان ءَ را یک ہدیہ و تحفہ چہ وت ءَ بدیں و قیامت روچ ءَ وتی نامہ اعمالاں گران بکنیں، پہ ہمے چیزاں کہ مئے ذریعہ ءَ اسلام تعلیمات تا ہما جاہ و ہما کساں سر ببن کہ آیاں اسلام نزانتا و اسلام عمل و اخلاق ءَ دور بوتگ۔ تو مئے و شمئے انشاءاللہ اے دیوانانی مقصد ہم ہمشیں و مئے دعا ہم ہمے بہ بی، مئے جد و جہد و کوشش ہم ہمشیں کہ ما اے بابت ءَ وتی فرض و وتی حق ءَ ادا بکنیں، تاکہ اللہ رب العزت ءَ اے نعمتے کہ مارا داتا، اے نعمت ءِ شکر گزاری و قدردانی بہ بیت۔ مرچی مئے شمئے وقت و فرصت ہمدا آسر بو۔ چہ اللہ رب العزت ءَ ہمے عرض و فریاد و دعا انت کہ اے دمان و دانکاں وتی بارگاہ قبول کنات و مئے دنیا و آخرت خیر سبب و سامانش بکنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.